Асаламу алейкум ва раҳматуллоҳи ва баракату, дӯстони азиз. Шумо дар канали ман қарор доред, хуш омадед. Дӯстони азиз, дар ҷои мо, яъне дар кишвари Германия, карантин яъне боз дароз карда шуд то 15 феврал ва дар тамоми заминҳои Германия, яъне тамоми шаҳрҳояш карантин ба роҳ монда шудааст, мактабҳо кор намекунанд. Блоги мо дӯстони азиз, мо ба мағозаи нетои сурх омадем, ба шумо нетои сиёҳа нишон дода будем, бо мо бошед. Бисёр чизо арзон шуда, дӯстони азиз, ози мо ба мағоза меравем. Нархо дар рӯи экран аст, 1 евро чанд сомонӣ ва чанд рубл мебошад, тавре таваҷҷӯҳ кунед. Ана инҷа картошка нархаш аз 1.20 то 1.99 сент. 1 евро 99 сент, яъне дӯстони азиз. 1 евро 29 сент ин райҳон, окроп, пудина, дар нархи тубако ҳастай, нархош ҳар хелай. Шумо метавонед хонатон барои тубако да об рехта якчанд рӯз нигоҳубин кунед, мисле ки якум заминча доре, шумо ай замин мекане, ҳамехе ай тубако канда хӯрок да медозе. Мардуми олмон бисёр гул дӯст доран, гулҳо ҳар хелай, аз 1.99, 1.40, 1 евро, гулҳо қимат мебошанд ростига, мардуми олмон гул дӯст доранд. Ана инҷо бошад чакка мегирем, чакаи олмонӣ гӯем да тайёрак, ана мира чакка меган ино, вале мазааш ба чакаи тоҷикӣ монанд нест. Нархош ҳар хела 1 евро 15 сент. Ин дар хӯрокҳои суюқ истифода бурда мешавад, дӯстони азиз. Ана инҷа марожниҳо аста, яхмос, нархо сар меша аз 1 евро то 1.78, то 3 евро, то 5 евро. Тамоми намуди яхмосҳои италиявӣ дида мешавад. Мардуми Италия инҷо бештар вай дорад, заводҳои яхмос фурӯшӣ. Яхмосошон бисёрам ба маза аст, хушхур аст, бо сифат аст. Гулҳоро дидед, яъне гул хеле қимат мебошад. Мардум худашон тубакоро дар балконошон нигоҳубин мекунанд. Хонаи ҳамаи олмониҳо да гулро дида метавонед. Агар як онҷо меҳмонӣ раванд, ҳатман гул мебиёранд. Тавре ман ба шумо гуфтам, мағзу чағз дар олмон қимат аст. Тавре дида истодаед, 100 граммаш 1.99 сент. Яъне хеле қимат, 1 евро 99 сент. Масалан, хушк, меваҳои хушк аст бисёр. Мода себи қоқ бисёр арзона, ино да 100 граммаш 1 евро 99 сент. Яъне меваҳои хушк бисёр фойданок мебошанд барои организми инсон ва дар инҷо қадр карда мешавад. امروز سبوشونکو ارزان شده 1 евро شده. دوستان عزیز ما خرید کردیم کتوهاکک چیزوی در کنیمونا گرفتیم. بر اومدیم به شما کمکک از مغازه نتوی سرخ معلومات دادیم. یعنی اون چیزی که با ما در کار بود اون رو خریداری کردم. اینک بلوگ ما ادامه دارد برای شما یک بسیار یک چیزی خوب رو پیشنهاد میکنم. دوستان عزیز ما در بلوگ در برای یک بسیار یک шоки гӯем, масалан даъвои бисёрам фойданок гап зарем, намедонам. Уман ин аз аввал, яъне гузаштагони моҳа ман хе чизро истеъмол мекардам, бобоӣ гӯем, очагӣ гӯем. Дар ами як стакани майда шумо як қошуқча равған, фарқ надора равғани зайтун, равғани пахта, уман равғани растанӣ бошад. Як дона лимон, бози оби лимона меҷафем, як зубчики чеснок мегире, яъне буридаи сирпиёза мегире. Нигоҳ кунед дӯстони азиз, ина равған, равғани чормағз ма дорум дӯстони азиз ва чеснок. Анами чеснока бози шумо майда ё атёрка мегзарони хои нимта чеснока. Ҳар суб, ҳар шом шумо 10 рӯз ҳами кора кунед, баъд мебинед чӣ қадар саломатитон да фоида дорад, руда, меъда, касали қанд. Он нафаре ки қанд надоре метавоне асал як қошуқча истеъмол кунед, барои иммунитета баланд бардоштан бисёр фоида дорад, барои гриппа пешгириш, умуман барои тамоми намуди касалиҳо шумо эҳсос мекунед, бахусус он нафаре ки кирм дорем бисёр фоида дорад. Бози мо инро тайёр мекунем. Мо оби лимона меҷафем, дӯстои азиз, бози меҷафем оби лимона. Дӯстони азиз, оби лимона меҷафе, ягум донаи оби донашрава мегире, нигоҳ кунем, мо лимона ҷафидем. Акнун чеснока майда карда меандозем. Шумо метавонед ба ҷои чеснок як қошуқча асал кавсое, ки касали қанд надоре.
دوستان عزیز اینا چیسنوک دیدین مایده کدیم شما میتونه نیم چیسنوک یک چیسنوک سیر پیوزا مایده کده بریده شا یعنی یک دونه نو یک زوبچیک مایده کده اندازه اون نفره که چیسنوک نمیتونه خورده میتونه یک خوشخوش اصلی توزه اندازه ولی باید شما کسلی قنده مبتلا نباشه ایره در آشی نهار یعنی دیلی نهار شما مینوشه وز یک روغن میاندازه فرق نداره روغنی رستنی یک خوشخوشی خورد دوستانی عزیز این الکسری ما تیار شد و شما وقتی که تیار کده را دم میکشه میتونه که در دیلی نهار و بگاه پیش از خواب دوبار 10 روز استعمال کنین 10 روز تنفس کنین علاقه شما حس میکنه فایده شا بسیار فایدانوک ایمونیتیتا بلند میکنه با کسلی ها کم مبتلا میشوه نگاه کنین خوزی ما ایره دم میکشم با ما باشه یاد گیره برای سلامتی خودتون اینک رولتی کارتوشکگی از برنامه بابای و پدپیچکی ما پیشکشی شما میگردد برای این چی لازم است کارتوشکا کمی سیر کمی فرش بلگاری دو دونه پیاز و نمک و مرچ و دیگر ما اول کارتوشکا رو انا همیشه گیرد گیرد میبریم نگاه کنین بسیار به فکرم با مزه آمده که اول کارتوشکا را در فولگا را شده در دخوفکا را لیستش انا همه خیل کارتوشکا را میچینیم از بلاش نمکو مرچو سیر را میریزیم لبای سیر میشه و سیر استیورکا گزارونه پنیر یعنی توجیکی گب زنیم اکه با شما دوستای عزیز برنای ما بسیار هم هنرمه میگوشد پت پیچکی ما شما میتونه رецептتون را در کانال ما فرستونه اکنون کمکک روغنا ما انم خیلی کمکک گرم میکنیم بسیاری بد نه و در اون پیاز که دو دونه پیاز بود او را ریزه کرده کمی میزیر بونیم دوستان عزیز و سپس فرش یعنی شما 200 گرم 150 گرم چه خیلی که خودتون موفق و وابسته به اویلتون فرش میگیره با پیاز آلدراش میکنه و کمی نمک ریخته میکوبید یعنی میزیر بونین فرش و قیمه گوشت رو با پیاز با فکرم که این رولت خیلی با مزه اومده گه برنو جان تشکر دستکو درده نبینه برنوی عزیزی ما انا دیدینه کارتوشکا را عدلنا ما در دخوفکا پختیم یعنی با سیر بود شما در نشان دادیم انا که نگاه کنه فرشه که با پیاز ما الهیده پختگی بدیم بلای کارتوشکا را میچینیم بسیارم خوب توجه کنین دوستان عزیز که خطا نکنین هر کس هر خیل میتونه با یکون چی دیگه ایلوه کنه مثلا ولی ما که تیار کدم از روی ریسپتی برنامه اوش یعنی بسیارتر سبزواد استفاده میبرم برای که ما گوشت دوست نمیدارم نگاه کنین فرش و پیوزه که ما قیمه گوشتی که ما تیار کردیم و پخته گرفتیم بلاشتا انا همیخه پهم میکنیم سپس نگاه کنید کمتر با سیر تیورکا میگذارونه بلای همی فرشه که شما در روی کارتوشکتون پهن کرده مثل یک رولت یا پیروگی وای میبوشده نگاه کنید انا خیلی میپیچونین شا و باز در دخوفکا میمونین یک 10 دقیقه دیگر یعنی در بینش فرش پیچوندگی چه اشتیا آور تشکر برنو جون دوستان عزیز مدینا در باره یک دخترک گلنازه که مادرش رو در 8 ماهگی گم کرده بود ما یک رپورتاج برای شما پیشکش کردیم و خوشبختانه امروز مادری گلنازه صبح بر وقت زنگ زده با این خشواندونی که مثلا مادر و پدر که گلنازه رو با وای رسونده بودند خدا رحمتشان کند با اونها زنگ زده گیریه کرد و گفت که این دختری من است وقتی عکسش رو دیدم خودم رو شناختم جوانیم رو و امروز گلنازه با مادرش هم صحبت شد من با شما در باره اون که این بخوری چه خیل گذشت ولی اونها از طریق تلفن چون که مادر گلنازه این زمان در مهاجرت می باشد و پس از 18 سال مادر و دختر با هم گپ زدند اشک شادی ریختند نمیخواستند از یکدیگر جدا شوند در این باره برای شما ویدیو علایده میشود دعاگو باشید تشکر به همه شما که کانال ما را دستگیری میکنید با ما باشید خداوند گبانتان دوستانی عزیز و مهربانی ما بسیار خرسندم که اینقدر دخترکوی بسواد اینقدر بچکوی بسواد قصه های ما رو در صاحب شیسه ها میخونند شما برای اون که موضوعی در کوری را یابه تایم کد
خودت پویونه نگاه کنه 00001 از روی دقیقه شما میتونه کدوم موضوع دلخواه از بلوگ ما تماشا کنه. خداوند نگهبانتان باد.